ڪري ڇڏيو آ. هن گهر ۾ تون رهندين يا مان. بس. فيصلو ته ٿيو پيو آ. هي گهر امڙ کي ڏاج ۾ مليو هو. تنهنجو ته حق ئي ناهي. هن گهر جو وارث مان آهيان مان. معنيٰ ته تون مان کي گهر مان ڌڪي ڪڍندين. پيء منڊي جو خيال به نه ڪندين. منڊي کي تون گهر مان ڌڪي ڪڍندين. ابا منڊو ڇا جو آ؟ اجايو پير ٻڌيندو گهمندو وتين. ڪم چور آ ابا، ٻيو ڪجهه به نٿي. اجايو زائفن وارا مڪر شروع ڪيا اٿئي. ڏيکار ڪاٿي ٿي ڦٽ. اڙي سور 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 سور. ڪاٿي هيڏا وار بيٺا اٿئي. اڃا ڦٽ مڪر ڪيون زخم وانگر بهترين ڦرندو. مون سان گهڻي مذاق نه ڪر. کڻ هي پنهنجون گهوڙيون. الا مون کي به هلائيندو پنهنجي پيرن تي. هي گهر توکي پهتو. نامراد. هل هل الا مون کي به هلائيندو. مان به ڏنڊو ڏوٽو آن، پاڻهي ڪمائي کائيندس، تو وانگر پنندس ڪونه. ڏاڍو ويهي رات جو واٽس اپ به هلائينداسين، انٽرنيٽ به هلائينداسين، سڪون نه چوڻ وارو نه مٿي هڻڻ وارو. ڀونڪ هاڻي ڀونڪ ويٺو. هل.